الحبيبات ديالي، كي دايرات؟ لاباس عليكم؟ معكم نادية شانيل كيما ديما ديما. نهار مبروك، يدخلكم صحة وسلامه واللي تمنيتو ان شاء الله. ايوا حبيبات ديالنا، ما تنسوناش بلي like، les commentaires، والناس جداد abonnez-vous. نشكركم بزاف بزاف حبيبات ديالنا. ايوا ما تمشوا فين حبيبات ديالنا، بقاو معنا كيما ديما ديما. غدا بكم عند خالتنا نوص نكملوا les nouveaux arrivages. الحبيبة ديالنا، حنا لحقنا عند خالتنا نوص، تبعوني حتى الداخل الحبيبة ديالنا كيما ديما ديما. ايوا الحبيبة ديالنا، هذه هي الدخلة تاع خالتنا نوص. الحبيبة ديالنا كان هاد الزابيات تاع الطوموبيله، شفتو pour Opel، هادشي اللي كاتبين فيها الحبيبة ديالنا. 5.99 €. نقرب لكم باش يبان لكم. شفتو فيهم 4 tapis. وهنا حباجنا rayon ريدوات، rideau حباجنا. كاين هاد الريدوات زوينين، شفتو ندير لكم هكا باش يبان لكم. ب 6.99 €، 140 على 240. كاين تا بالابيض بال gris، شفتو كنت بهاد اللون تا هو، شفتو زوين انتو. كاين هذا تا هو ما وريتوش لكم، شفتو هانتو. عندكم هذا تا هو، شفتو ونفس الثمن. rayon تاع الوليدات حبا ديالنا، كاين هاد فوقاني مع المايو ديالو، شفتو l'ensemble حبا ديالنا. نعطيكم الثمن 6.99 €، 6.99 €. شفتو هنا حبا ديالنا كاين هاد les litières المشات 4.99 € حبا ديالنا، شفتو فيه 5 لتر 3 كيلو. وهنا عندكم هاد الطابيات qualité زوينة 4.50 €، وعندكم لوينات مبدلين تاني، شفتو ونفس الثمن. شفتو كي دايرين وشو من تحت كي دايرين حبا ديالنا، ومن القدام فنين، franchement qualité زوينة. حبا ديالنا عندكم هاد les plaids 80% coton حبا ديالنا، 15% بوليستر و 5% d'autres fibres، و 130 على 170 سنتيمتر حبا ديالنا ب 17.99 €. qualité زوينة. كاين هاد اللون تا هو نفس الثمن حبا ديالنا. كاين هاد ال gris باقي ما تحطوش هادو حبا ديالنا. كاين هاد اللوينات صافي حبا ديالنا. rayon alimentation كاين هاد les filets d'anchois في 55 غرام ب 1.39 € حبا ديالنا بالزيت العود. وعندكم هادو les كبار حبا ديالنا، هذا بالزيت حبا ديالنا toujours les anchois في 380 غرام ب 3.99 €. شفتوا. هنا حبيبات ديالنا في هاد ال rayon جابوا البيجامات بحال اللي جابوا الدراري الصغار، كاين taille adulte. هادو شفتوا، نوريكم اللوينات اللي كاينين و 6.99 اورو حبيبات ديالنا. شفتوا السروال ديالو، كاين تا taille كبار حبيبات ديالنا حتى 2 XL. شفتوا هانتو. وهنا كاين هاد السراول حبيبات ديالنا، شفتوا ب 6.99 اورو نفس الثمن حبيبات ديالنا. نوريكم مع اللوينات وال motif، sinon c'est نفس الثمن. شفتوا هذا ما وريتوش لكم. شفتوا نوريكم كلشي حبيبات ديالنا وكل واحد ذوق ديالو. والله خير. وهنا حبيبات ديالنا كاين هاد فولاريت qualité زوينين، شفتوا ب 6.99 اورو. كاين بزاف les motifs والوينات مبدلين حبيبات ديالنا، فنين franchement qualité زوينة. شفتوا الوينات مبدلين، سواد ليموني. شفتوا هذا تا هو. وهنا كاين هاد les foulards تا هما حبيبات ديالنا، نعطيكم الثمن ديالهم. شفتوا تا هما زوينين، ها هو الثمن كاين تحت 5.99 اورو. تا هو qualité زوين حبيبات ديالنا. شفتوا وحتى هنا عندكم بزاف les motifs، الوينات مبدلين. هانتو زوين هذا، كاين هاد ال motif تا هو. شفتوا بدونا عندكم هاد les pantoufles les chaussons الوليدات الصغار بنيات ب 2.99 اورو. شفتوا كاين تا هاد الشكل نفس الثمن بدونا. شوفوا هذا ما كاينش شي شكل اخر، كاين هادو تا هما ونفس الثمن حبيبات ديالنا وليدات. انا اللي وريت لكم الاول. هنا حبيبات ديالنا rayon تاع العيالات، كاين هاد الصايه ب 7.99 اورو، qualité زوينة. وكاين هاد les bottines شفتوا ب 5.99 اورو. هذا بحالو، هذا شكل اخر، هذا 9.99 اورو حبيبات ديالنا. شفتوا qualité زوينة هذا. وهنا عندكم هاد les hauts شفتوا ب 8.99 اورو مشبك. كاين هاد السراول toujours rayon تاع العيالات حبيبات ديالنا ب 9.99 اورو. شفتوا تجينا حبيبات ديالنا. شفتوا qualité زوين زوين حبيبات ديالنا 9.99 اورو. هانتو. ها هو تجي هنا حبايبنا 14.99. شفتو جين فن فن فن، franchement qualité زوينة. هنا حبايبنا كاين هاد les bottines ب 5.99. شفتو كاين هاد الشكل تا هو ازرق. شفتو زوين. كاين هاد الصبيبيط تا هو talon حبايبنا من كامايو حبايبنا moins 50%، 35 euros moins 50%. Toujours rayon تاع العيالات حبايبنا la marque اوكاي ب 29.99. Franchement qualité زوينة. شفتو كي داير هانتو. الحين ديالنا غادي نخليكم هنا، ما تنسوناش ب les likes les commentaires وناس جداد abonnez-vous. نشكركم بزاف بزاف احباء ديالنا، ونقول لكم على prochaine vidéo ان شاء الله. بسلامه غزاله ديالي، كنبغيكم وكنموت عليكم. بسلامه بسلامه.